اچ اچ جميلا اچ. ها اچان ته پئي پر مون کي ڏاڍو خوف آ ڪٿي بابو توهان جو مون کي قبول نه ڪري. اگر قبول نه ڪئين ته مان هتان ئي پنهنجي ڀاء کي وٺي هلي وينديس ۽ مان. صحيح ٻڌاء. ائين نه چئو جميلا، بابي کي راضي ڪرڻ منهنجو ڪم آ، تون ٽينشن نه وٺ. اچ اچ. ابا ابا. رمو، هي ڪنهن کي وٺي آئين آهين تون؟ ابا، هيء تنهنجي نونهن آ ۽ اسان ٻنهي پيار جو پرڻو ڪيو آ. ڪورٽ ۾ نڪاح ڪري آيا آهيون ابا اسان. اڙي تون هي ڇا ٿو چئين؟ پيار جو پرڻو ڪري آيا آهين؟ اڙي هي ڪهڙو ظلم ڪري آيو آهين؟ ظلم؟ ڪهڙو ظلم ابا؟ هن مون کي پسند ڪيو، مون هن کي پسند ڪيو آ. جيڪڏهن اسان پيار جو پرڻو ڪيو ته ان ۾ ڪهڙو گناهه ٿي پيو ابا؟ اسان ظلم ته ڪونه ڪيو آ. ظلم جي ڳالهه ته ناهي پٽ، پر توکي خبر آ منهنجي اندر ۾ ڪيتري باهه آ. هر ماڻهو، هر پاڙي وارو مون کي جهڪي ملندو آ. هاڻي ڇا چوندا ته جمعي جو پٽ ڇوڪري بڻائي آيو آ. تو منهنجي لاء ڇا گهوٽايو آ پٽ؟ تو ته منهنجي سڄي زندگي جي ڪمائي وڃائي ڇڏي. ابا، تون پنهنجي پٽ جو سوچ، پاڙي وارن جي ڇا جي لاء ٿو فڪر ڪرين؟ پاڙي وارا تنهنجي نه خوشي ۾ خوش ٿيندا نه تنهنجي غم ۾ خوش ٿيندا ابا، پاڙي وارن کي ڇڏي ڏي. جيڪڏهن توکي منهنجي خوشي جو احساس آهي ته تون اها ڳالهه ڪر، جي تون منهنجي هن ڪم مان خوش ناهين ته اها ڳالهه ڪر ابا. ابا، هاڻي مان ڇا ٿو ڪري سگهان توکي؟ جيڪو توکي ڪرڻو هو سو تون ڪري آئين. صحيح ٻڌاء ابا، پر مون کي لڳي ٿو جهڙي حساب سان تون ڳالهائين ٿو ته تون خوش ناهين ابا، ان جي ڪري بس مان هاڻي هتي تو وٽ ڪونه رهندس، اسان وڃون ٿا، هل جميلا. پٽ رمو، مون کي ڇڏي نه وڃ، هونء به توکان سواء هن دن دنيا ۾ ڪير آ، باقي جيڪو به ٿيو زماني کي منهن ڏينداسين پٽ، هليا. صحيح ٻڌاء. پٽ، هن ڇوڪري جا مالڪ چپ ڪري ڪونه ويهندا، هاڻي انهن سان ڪيئن منهن ڏينداسين؟ چاچا، منهنجي مائٽن جي توهان فڪر نه ڪيو، منهنجا مائٽ ايڏا ڪنڌاڙا ڪونهن ڪي، نه وري ايڏا ڌاڙيل آهن، پر مون کي ڪو نقصان ڪونه پهچائيندا. ۽ ها بابا، انهن وٽ اين سي ڪٽائڻ جي به طاقت ڪونهي ڪا، صفا چچ غريب آهن، صحيح جڳهه تي هٿ هنيو آ. پٽ، بيشڪ هن جا پيء ماء غريب هوندا، ڪجهه نه ڪري سگهندا پر هن جا ڀائر هوندا نه، سڀاڻي اڳتي نه ڪجهه نه ڪجهه توکي نقصان ضرور پهچائيندا. صحيح ٻڌاء. چاچا، تون گهٻرا نه، مان هن جو هڪڙو ئي ڀاء آهيان، سو به هن سان مان گڏ آهيان، تنهنجي تيڪ نه وهي. صحيح ٻڌاء.